زندگي گذارڻ جا اهي سونهري سهڻا اصول سون جي پاڻي سان لکجن، پر مان اميد ٿو ڪيان ته توهان پنهنجي دل جي ڦرهي تي اهي اصول لکي ويندؤ. عزيزان محترم، ڪامياب زندگي انسان جي اها آهي جنهن ۾ انسان پنهنجي ذات ۾ خوددار هجي ۽ معاشري ۾ پنهنجي گهر جي چار ديواري جي اندر يا چار ديواري کان ٻاهر عزت واري زندگي گذاري، جي عزت واري زندگي گذاري ۽ اهڙي زندگي گذاري جنهن ۾ الله به راضي هجي ۽ مديني وارو سائين به راضي هجي. توهان به چاهيندؤ؟ زندگي گذارڻ جي لاء جيڪي اهم ڳالهيون آهن انهن مان چند ٿورڙي وقت ۾ چند ڳالهيون توهان جي سامهون پيش ڪندس. الله تبارڪ و تعالي جل شانه شل اسان سڀني کي عمل جي توفيق نصيب فرمائي. سڀ کان اول توهان پنهنجو اصول زندگي جو بنايو، توهان حيادار بڻجو. ڇا؟ پنهنجي پاڻ ۾ حياء پيدا ڪيو. ڇو ته حياء اسلام جو روح آ، اسلام جو، اسان جي دين جو. حضرت سيدنا زيد رضي الله تعالٰي عنه روايت ٿو ڪري ته مديني واري سائين فرمايو ته لڪل دين خلق و خلق الاسلام الحياء، هر دين جو ڪو نه ڪو اعليٰ خلق هوندو آ ۽ اسلام جو سڀ کان اعليٰ خلق آهي حياء. ۽ مديني واري سائين فرمايو الحياء لا يأتي الا بخير، حياء منجهان جيڪا به شيء حاصل ٿيندي سا خير ئي خير هوندو. ۽ مديني واري سائين اسان جي سهڻي لڄپال نبي فرمايو ما ڪان ان قط الا شانه ولا ڪان الحياء في شيء قط الا زانه. سهڻا نبي فرمائن ٿا ته بي حيائي جنهن به شيء ۾ ايندي آ ته ان کي بگاڙي ئي ڇڏيندي، جنهن ۾ بي حيائي ايندي اهو بگڙي ويندو، ۽ حياء جنهن به شيء ۾ ايندو ان کي سنواري. جنهن ۾ بي حيائي اچي وئي نه، ان جو دين به ويو، دنيا به وئي، هي جهان به ويو، اڳيون جهان به ويو. جنهن ۾ حياء ناهي اهو برباد ٿي ويو. حياء آهي اهو هتي. ڳالهه سمجهو ٿا؟ حياء جنهن ۾ هوندو نه، ابي اما جي عزت، غريبن جي مدد به اهو ڪندو جنهن ۾ حياء هوندو، مسڪينن جي مدد به اهو ڪندو، صالحن جي صحبت ۾ به اهو ويندو، پنهنجي دوستن سان وفاداري به اهو ڪندو، خرچ پکي ۾ ڪفايت شعاري به اهو ڪندو جنهن ۾ حياء هوندو، دنيا کان بيزاري به اهو ڪندو جنهن ۾ حياء هوندو، آخرت جي تياري به اهو ڪندو جنهن ۾ حياء هوندو، جنت جي خريداري اهو ڪندو جنهن ۾ حياء هوندو، نبيء سهڻي جي تابعداري اهو ڪندو جنهن ۾ حياء هوندو. ۽ سڀ ڪجهه دنيا آخرت جي ڀلائي ان کي نصيب ٿيندي جنهن جي اندر ۾ حيا هوندي. پوء حيا ڪڏهن الله کان ٻانهو حيا ڪندو آهي ته هي ڪم ڪيان الله جي اڳيان ڪهڙو جواب ڏيندس. ڪڏهن ٻانهو پنهنجي نبيء جو حيا ڪندو آهي ته پنهنجي نبي جي سنت کي ڪوڙايان ڪٽايان پنهنجي نبي جي اڳيان ڪهڙو جواب ڏيندس. نبي جو حيا ايندو آهي. ڪڏهن پنهنجي ابي جو حيا اچي ويندس هي ڪم ڪيان بابو ڇا چوندو. ڪڏهن امڙ جو حيا اچي ويندو. ڪڏهن پنهنجي مرشد جو حيا اچي ويندو. مريد آهيان بيعت ڪئي اٿم هي ڪم ڪري پنهنجي پير جي اڳيان ڪهڙو ڪنڌ کڻندس. ڪڏهن پنهنجي مرشد جو حيا اچي ويندو. ڪڏهن ماڻهو کي پنهنجو پاڻ کان به حيا ايندو آهي. پنهنجو پاڻ کان مثلا اڪيلو به هجي ڪپڙا لاهي پاڻ کان حيا ايندو آهي ته ڀيڻا پاڻ کي ننگو ڪيو اٿئي. پنهنجو پاڻ کان پنهنجو ضمير ملامت ڪندو. اهي سڀ شيون حيا ڪرائيندو آهي. ڇا ڪرائيندو آهي؟ حيا. جيڪڏهن حيا نه هجي ته ماڻهن جي اکين ۾ حيا نه هجي ته نه خدا جي فرمانبرداري ڪري سگهندو، نه نبي جي سنتن جي تابعداري ڪري سگهندو، نه مرشد کي سڃاڻندو، نه پنهنجي اوڙي پاڙي کي سڃاڻندو، نه ڪڏهن وڏي جي عزت ڪري سگهندو، نه ننڍي جي مٿان ٻاجهه ڪري سگهندو. جنهن ۾ حياء ناهي ان ۾ انسانيت ئي ناهي، جنهن ۾ حياء آهي ان ۾ سڀ ڪجهه آهي. ابا ڳالهه سمجهو. پوء توهان ڇا ٿا چئو ته حيادار ٿيندو يا بي حيا ٿيندو؟ ڳالهه وڏي آ، سولي ناهي ڳالهه. هٿ کڻڻ جي لاء کڻو ٿا، پر اهو هڪڙو اصول توهان کي سڄي زندگي اپنائڻو آ. ها ۾ عهد ڪيو، فقير ناچيز به توهان جي لاء دعا گهرندو. توهان اها هڪڙي ڳالهه ذهن ۾ رکو ته مان واعدو پنهنجي پير سان ڪري آيو آهيان ته مان حيادار ٿي رهندس، بي حيا نه ٿيندس. پوء توهان کي وک وک تي اها ڳالهه اڳيون ايندي پئي هلندؤ، واٽ تي ڪا پرائو ننگ سامهون اچي ويو، حيا اکين ۾ اچي ويندو ته مان واعدو ڪري آيو آهيان، هي نظر ڪهڙي ٿو ڪيان؟ نماز ۾ تاخير ٿيندي، توهان کي حيا اچي ويندو ته الله جو فرض ٿو ٽوڙيان، رب جي اڳيان ڪهڙو جواب ڏيندس؟ حيا توهان کي گناهن کان بچائيندو، حيا توهان کي رب جي اڳيان جهڪائيندو. ڳالهه سمجهو ٿا؟ ۽ مديني واري سائين فرمايو آ، الحياء من الايمان، حياء ايمان کئون آ ۽ ايمان جنت ۾ آ. معنيٰ جنهن ۾ حياء آهي ان جو ٺڪاڻو ڪهڙو؟ بهشت. والبذاء من الجفاء والجفاء في النار. ۽ سائين فرمائن ٿا ته فحش گوئي، بي حيائي وارو ڪلام، اهو آهي جفا کان، ۽ جفا جي جاء جهنم ۾ حياء ناهي نه، بد ڪلام آ، گاريون، گند، ناشائسته لفظ، جنهن ۾ حياء ناهي انهي ۾ ايمان ناهي، جنهن ۾ حياء آ انهي ۾ ڳالهايو. ۽ حبيبن ڪريمن فرمايو الايمان بضع و سبعون شعبه، ايمان جا 75 شعبا آهن. والحياء شعبة من الايمان، انهن 75 شعبن مان هڪڙو اهم شعبو حياء. ۽ مديني واري سائين فرمايو الحياء والايمان قرنا جميعا، حياء ۽ ايمان اهي ٻئي گڏ رهندا آهن. اذا رفع احدهما رفع الاخر، هڪڙي شيء کڄي ويندي ته ٻي شيء پاڻهي ڄڻي کڄي ويندي. جيڪڏهن جنهن دل ۾ حياء هوندو ان دل ۾ ايمان هوندو، جنهن دل ۾ ايمان هوندو ان دل ۾ حياء هوندو. जेकॾहिं ख़ुदा न ख़ास्ता अलाह न करे ईअं जे कंहिंजी दिलि मां हया खजी वियो त पोइ सम्झो त हिन जी दिलि मां ईमान बि निकिरी वियो। पर जे कंहिंजी दिलि मां ईमान निकिरी वियो त पक ॼाणो त हिन जे अंदरि मंझि हया बि निकिरी वियो। जंहिंमें हया नाहे न, बाझ नाहे, हया नाहे, सम्झो त इन जे अंदरि में ईमान नाहे। न नंढे जो हया, न वॾे जो हया, न ख़ुदा खां हया थो करे, न ओड़े पाड़े जो हया थो करे, सम्झो त इन जे अंदरि मां ईमान निकिरी वियो आहे। इहो बेहया माण्हू बेईमान माण्हू आहे। अज़ीज़ान मोहतरम, हज़रत इमाम हसन बसरी रहमतुल्लाह अलैह फरमायो आहे त हया ऐं करम इहे ॿई ख़ैर जूं ख़ूबियूं आहिनि, जंहिं माण्हू में हूंदियूं इन्हनि जे ज़रिए अलाह उन बाने जा दर्जा बुलंद कंदो। हया ऐं करम, करम जी माना एहसान, चङाई करणु, एहसान करणु। अज़ीज़ान मोहतरम, अलाह तबारक व तआला जल शानहू हया वारनि ॿान्हनि खे पसंदि कंदो आहे ऐं अलाह पाण इन्नल्लाह अज़्ज़ व जल हय्युन सतीरुन युहिब्बुल हया व सित्र। अलाह तबारक व तआला जल शानहू पाण रब तमामु वॾो हयादार आहे ऐं रब वॾो पर्दे ढकण वारो आहे। अलाह पर्दे ढकण वारो आहे ऐं अलाह उन बाने खे पसंदि थो करे जंहिंमें अंदरि हया आहे ऐं ॿियनि जी पर्द पोशी करण वारो आहे। अॼु असांजो हाल छा थियो आहे? जेकॾहिं कंहिंमें हिकिड़ी टके जेतिरी बि ख़ामी नज़र आई न त उनखे 5 रुपया करे माण्हुनि जे अॻियां पेश कंदासीं। हिकिड़े पाई जी पैसे जी का ग़लती, का ख़ामी, कुसूर कंहिंमें नज़र आयो त उनखे वधाए चढ़ाए भली त ख़्वार थिए, पंहिंजनि में परावन में उनखे ख़्वार कंदा आहियूं। हा, पर अलाह इन्हनि ॿारनि खे पसंदि नथो करे जेके परावा ऐब खोलनि था, ॿिए जा ऐब ॾिसी ऐं उन्हनि खे ख़्वार कनि था, माण्हुनि में शर्मसार कनि था। तव्हां ॿियनि जा ऐब ढकियो त मुंहिंजो रब तव्हांजा ढक ढके छॾींदो। ॻाल्हि सम्झो था जी? अलाह खे उहे बाना तमामु घणा वणनि था जेकी हयादार आहिनि ऐं ॿियनि जा पर्दा ढकण वारा आहिनि। अज़ीज़ान मोहतरम, पोइ उन हया जूं मुख़्तलिफ़ जिहतूं आहिनि, इन खे उथारीस। ओ सम्झो था, हया जूं मुख़्तलिफ़ जिहतूं आहिनि। कॾहिं बाने खे पंहिंजे रब खां हया ईंदो आहे, जीअं हज़रत सैयदना आदम अलैहिस्सलाम, असां सभिनी जो बाबो आहे। हज़रत आदम अलैहिस्सलाम खे रब फरमायो त वला तक़रबा हाज़िहि शजरा, हिन वण जो मेवो न खाइजो। पोइ हज़रत सैयदना आदम अलैहिस्सलाम फनसी वेसर थी वई, बाबा साईं आदम अलैहिस्सलाम खां वेसर थी वई। वलम नजिद लहू अज़मा, अज़म न हुउसि। रब फरमाए थो त असां उनजो अज़म इरादो कोन ॾिठो खाइण जो, पर वेसर थी वई, खाई वेठो। जेॾी महिल दाणो खाधई त पोइ हज़रत आदम अलैहिस्सलाम जन्नत में हलियो पे त लिकंदो लिकंदो केॾी महिल हू पासो वठे, केॾी महिल हू पासो वठे। रब्बुल आलमीन जल्ल शानु फरमाइस अफरारम मिन्नी या आदम, ए आदम मूंखां भॼी थो, आदम मूंखां भॼी थो। अफरारम मिन्नी या आदम, اي آدم مون کان ڀڄين ٿو؟ قال بل حياء منڪ والله يا رب مما جئت به اي منهنجا الله، اي منهنجا رب، مون کي قسم آ تنهنجي ذات جو ته جيڪو مان ڪجهه ڪري ويٺو آهيان تنهنجي حياء کان مان لڪندو ٿو وتان. ڪنڌ ڪهڙو کڻان، منهن ڪهڙو کڻان، تنهنجي سامهون ڪيئن اچان، لڪندو ٿو وتان تنهنجي حياء جي ڪري. ايمان وارا، جڏهن خطا ٿي پوندي آ ته پوء گردن جهڪائي هلندا آهن ته پنهنجي رب جي اڳيان ڪنڌ ڪهڙو کڻان. هڪڙي وليء سڳوري 40 سال هيئن مٿي نه نهاريو، 40 سال سدائين گردن هيٺ ڪري هلندو هو. پوء مريدن پڇيو، قبلا، ڪڏهن توهان کي مٿي ڪنڌ ڪندي نه ڏٺوسين؟ فرمائي، مون کي منهنجي رب کان حياء ٿو اچي. رب مون ڏي منهنجي مٿان ڪيڏا وڙ ڪيا ۽ مون ڪيڏيون خطائون ڪيون، هاڻي مون کي حياء ٿو اچي ته مان ڪهڙو ڪنڌ کڻان رب جي اڳيان. ڪڏهن مديني واري سائين جو ٻانهن کي حياء اچي ويندو آهي ته مصطفيٰ جو غلام ٿي ڪري محبوب جي حڪمن جي ڀڃڪڙي ڪندي اڇڙي ڏاڙهي ٿي وئي، عمر سڄي بي فرمانين ۾ گذري وئي، هاڻي ڪنڌ کڻان ته ڪهڙو کڻان. عمر ساري گناهن ۾ وڃايم يا رسول الله، ڪري سودو ڪسي ڪچ جو وهايم يا رسول الله. وئي جواني ۽ پيري ته به لڄ ڪان ڪا پئي، واري وک کي اڃا اڳتي وڌايم يا رسول الله. عمر ساري گناهن ۾ وڃايم يا رسول الله. پر اهو ماڻهو ڪيڏو بي حيا سڏبو جو گناهه به ڪري وري ڪڏهن منهن ۾ گهنج ئي نه پويس، ڪڏهن ڪو نماڻائي ڪري گردن ئي نه جهڪائي، گناهه به ڪري وري اڪڙجي ٻانهون لوڏي هلي، ڪنڌ مٿي ڪري هلي، بي حيا ماڻهو چئبو. ستي قسمت نندرئون جڳا نه سگهيم، سهڻا مدني مائي مهمنا نه سگهيم. او ستي قسمت نندرئون او جڳا نه سگهيم، سهڻا مدني مائي مهمنا نه سگهيم. او منڍ the چندري هيم تامي رلندي رهيم، سائين the لڙ نه لڳم تامي ڀلندي رهيم. او ڳنڍ کلندي گئي عمل ڪردي رهيم، ڳنڍ کلندي گئي عمل ڪردي رهيم، ڳنڍ کلندي گئي عمل ڪردي رهيم. هو پل خالي ٿيا ڪجهه بچا نه سگهيم، سهڻا مدني مائي مين منا نه سگهيم. او سهڻا عربي مائي مين منا نه سگهيم. हिकिड़े असहाबी ते मदीने वारा साईं नाराज़ थी पिया। हबीबन हुकुम कयो को राज़ जी ॻाल्हि ई पाण फरमाए ज़ाहिर न कजो। बनु कुरैज़ा जे यहूदियुनि वटि जेॾी महिल वियो, महबूबनि झलियो हुउसि त ही मुंहिंजी ॻाल्हि ज़ाहिर न कजांइ। पर जेॾी महिल उते वियो, पुराणी संगत हुयसि, उन्हनि सां ॻाल्हि करे वेठो। जी ॻाल्हि त कयमि, पर ओॾी महिल ॼणु ईअं पियो सम्झां त मुंहिंजे पेरनि जे हेठां ज़मीन निकिरी वई। मूं चयो हीअ त मां ख़यानत करे वेठो आहियां। मुंहिंजे पुनल मूंखे झलियो हो, मुंहिंजे दिलबर नबी मूंखे मनो कयो हुयो त ॻाल्हि ज़ाहिर न कजांइ यहूदियुनि सां, पर मां ॻाल्हि ज़ाहिर करे वेठो आहियां। हाणे जो मोटियो त अखियुनि मां ॻोढ़ा ॻाड़ींदो आयो। जीअं मस्जिद नबवी में पहुतो, जी रस्सी खणी चो, रस्सी खणी आयो, पंहिंजो पाण खे मस्जिद नबवी जे हिकिड़े थंभ सां ॿधाए छॾियईं। मूं ग़लती कई आहे, थंभ में पाण खे ॿधायईं। हाणे तेसीं मां पंहिंजी रस्सी न खोलींदुसि जेसीं ताईं पुनल पाण परची अचे, रस्सी पाण न खोले। रस्सी में ॿधो पियो आहे। हबीबन करीमन फरमायो, जेकॾहिं पाण खे रस्सी में न ॿधाए हा, असां ॾे हलियो अचे हा, त असां ओॾी महिल ई बख़्शे छॾियूंसि हा। असां दरगुज़र करण वारा आहियूं, असां बख़्शण वारा आहियूं। जे असांजे तॾे ते असां ॾे हलियो अचे हा, असां खां माफ़ी घुरे हा, त असां बख़्शे छॾियूंसि हा। पर हाणे हिन पंहिंजो पाण खे रब जे घर में थंभे में ॿधायो आहे। हाणे इन जो फ़ैसिलो अलाह पाण कंदो। ऐं उहो थंभो अॼु ताईं उन थंभे जो नालो उन असहाबी जे नाले सां सॾिबो आहे, उस्तवाना अबू लुबाना, अबू लुबाबा असहाबी, उन जे नाले सां उहो थंभो अॼु बि सॾिबो आहे, जंहिं थंभे में पंहिंजो पाण खे ॿधायो हुयईं। ऐं अजीब ॻाल्हि इहा आहे त महबूबनि जो जेको मस्जिद नबवी ॾे निकिरण जो दर हुयो, उन दर जे साम्हूं थंभो। जेॾी महिल महबूब निकिरनि पंहिंजे हवेली मंझां, त हिन जे ॿधल हथनि ते निगाह पवे। हुज़ूर उतों अॻियों गुज़री हलिया वञनि मिंबर ॾे, आॾड़ी अख खणी ॾिसां। वरी हया अची वञे, खणी गर्दन झुकाया त ॾोही त आहियां, खाती त आहियां। ओ खड़ा नफ्स शैतान भटके चा, जहिड़ा नेकिया अमल डाकू लुट जो गया। ओ ज़रा कुछ न बचा, अॻूं थी इसमें क्या, ज़रा कुछ न बचा, अॻूं थी इसमें क्या। हो डाकू लुट थी गई, मैं अला न सघियुमि। सुना मदनी माई, मैं मना न सघियुमि। सुती किस्मत निंदरूं जगा न सघियुमि। सुन मदनी माई, मैं मना न सघियुमि। रात ॾींहुं न मानी वणे न पाणी वणे, पंहिंजे हाल ते हया पियो अचे, रुआ पियो त मूं हे कहिड़ो कमु कयो। पंहिंजे महबूब जे हुकुम खे भञी वेठुसि। मुंहिंजा दोस्तो, हुन असाबी खां पूरी ज़िंदगी में सिर्फ़ हिकु ख़ता थी हुई जंहिंजे लाइ एॾो रुनो पाण खे ॿधायईं, पर फ़क़ीर तुंहिंजी मुंहिंजी त सॼी ज़िंदगी ग़फ़लत में वई। पंहिंजे गिरेबान में नज़र फेरा, पंहिंजे अमलनि ते नज़र फेरा, तुंहिंजी असांजी ज़िंदगी कीअं थी गुज़रे। हिकिड़े ॾींहं में केतिरियूं बेफ़रमानियूं था कयूं, केतिरा हुकुम था भञूं, केतिरियूं ख़ियानतूं था कयूं, केतिरियूं अमानतूं था टोड़ियूं। मिठड़े मोहम्मद करीम जा केतिरा हुकुम था रोज़ानो भञी वियो। चओ सल्लल्लाहु अलैका। ओ आयो की न चरखो मूं चरीअ खे कतण में, वियो वक़्तु गुज़री ओ सड़ीअ जो मण में। आयो की न चरखो चरीअ खे कतण में, ओ मंझा न्याज़ निवड़ी ततिया तंद न पाई, दुनिया जे तंदन में उमिरि वई अजाई। हाणे थी हणा हथ, हाणे थी हणा हथ, ओ आयो सिज लहण में। आयो की न चरखो चरीअ खे कतण में। मुंहिंजा दोस्तो, पोइ उन असाबी सगोरो चए थो महबूब हीअं अचनि, महबूब हलिया वञनि, वरी मोटनि निमाज़ पढ़ाए वरी हलिया वञनि। मां पियो ॾिसां त केॾी महिल मुंहिंजे क़रीब ईंदा, केॾी महिल पिरीं पाण राज़ी थी मुंहिंजी हीअ रसी खोलींदा। राति ॾींहुं रोआं पियो, आज़ी निज़ारी कयां पियो, तांजो उहो वक़्तु आयो जो जिब्रील अमीन आसमाननि तां लथो आहे। ओ मुंहिंजा महबूब, हिन आशिक जो रोअण रब खे वणी वियो आहे। बराबरि हिन हुकुम टोड़ियो हुयो, पर जो रुनो आहे ॻोढ़ा ॻाढ़िया अथई ऐं नियाज़मंदी खां हयाव खां काटो झुकायो अथई, इन जा इहे ॻोढ़ा रब खे वणी विया। ओ महबूब, हाणे तव्हां पाण पंहिंजे प्यार वारे हथनि सां इन जी रसी खोलियो। सुभान अल्लाह। हुनजी रसी त हथ सां खोलियूं, उनखे त माफ़ी मिली वई, पर हाणे इहो थंभो तौबा वारो अॼु ताईं बि, पर क़यामत ताईं इहो थंभो क़ाइमु हूंदो। जेको बि गुनहगार इन थंभे वटि अची पंहिंजे गुनाहनि जी माफ़ी वठे, लख गुनाह घड़ीअ में माफ़ी मिली वेंदी। फ़क़ीरो, रब शल तव्हां सभिनी खे मदीने जो दीदार नसीब करे, असां सभिनी खे रब शल मदीने पाक जी हाज़िरी नसीब करे, त पोइ इन थंभे ते ज़रूरु वञिजो, इन थंभे ते वञी दुआ घुरिजो, पंहिंजे गुनाहनि जूं माफ़ियूं वठिजो, पंहिंजे ख़ताउनि जे लाइ ॻोढ़ा ॻारिजो, ऐं मूं मिसकीन जो बि अर्ज़ु अथव त उते पहुचो त मुंहिंजे लाइ बि दुआ घुरिजो। मुंहिंजे उते जेॾी महिल तव्हां बीहंदो त मदीने वारे साईं जी सेरांदी मुबारक हूंदी, महबूब तव्हांजे बिल्कुलु क़रीब हूंदो। ओॾी महिल जे उते पहुचो त हिन मिसकीन जा बि सलाम अर्ज़ कजो ऐं दुआ में मूंखे बि यादि कजो। उम्र सारी गुनाहनि में وڃايم يا رسول الله ڪري سودو ڪسي ڪڇ جو وهايم يا رسول الله سائين پلو ۾ عيب سڀ پائي اجهو آيس اوهان جي در. او پلو ۾ عيب سڀ پائي اجهو آيس اوهان جي در. او دغابازيء نريء ڪجهه ڪو ڪمايم يا رسول الله عمر ساري گناهن ۾ وڃايم يا رسول الله. او منهنجا دوستو، منهنجا پرين پيارا، الله تبارڪ و تعاليٰ جل شانه جو حياء رکڻ ۽ مديني واري سائين جو حياء رکڻ اها به ايمان جي نشاني آ. ۽ ٻيو هوندو آ حياء الاجلال. منهنجا دوستو، جنهن ٻانهي کي جيتري رب جي سڃاڻ هوندي ان کي اوترو رب جو حياء ٿيندو. جنهن کي مديني واري سائين سان جيتري محبت هوندي اوترو محبوب کان ان کي حياء ٿيندو. جي گناهه ڪيم ته پرينءَ جي اڳيان ڪنڌ ڪهڙو کڻندس. حضرت عمرو بن عاص رضي الله تعالٰي عنه ٿو فرمائي، فلما بايعت رسول الله صلي الله عليه وسلم كنت اشد الناس منه حياء ما ملأت عيني من رسول الله حياء منه. حضرت عمرو بن عاص ٿو فرمائي ته جڏهن مون رسول الله سهڻي جي بيعت ڪئي ته مون هيئن ڪنڌ مٿي کڻي اکيون ڀري مصطفيٰ ڏي ڏسي نه سگهندو هيس، بس ٿورڙو ڏيڍي اک سان ڏسي وري ڳاٽو کڻي هيٺ ڪندو هيس. محبوبن جو حياء ٿيندو هيو. ما ملأت عيني من رسول الله صلي الله عليه وسلم حياء منه. محبوبن ڪريمن جي حياء جي ڪري ڪڏهن به مون اکيون ڀري ديدار نه ڪري سگهيس، بس ڏسندو هوس ته گردن جهڪي ويندو هيو. عشق جا رنگ نرالا آهن، محبت جا رنگ نرالا آهن. هڪڙا اصحابي اهڙا هيا جيڪي جيڏي مهل حبيبن جي در تي ايندا ها ته هيئن جو ديد لڳائيندا ها ته اکيون نه ڇنڀندا هيا. ڪنهن پڇيو ڀئي توهان اک نٿا ڇنڀو؟ چون ٿا اک ڇنڀون متان اها گهڙي به ديدار کان رهجي وڃي. هو هنن جي ڪيفيت هئي، هي هن جي ڪيفيت هئي. سبحان الله. منهنجا دوستو، اهي اصحابي چون ٿا ته اسان محبوبن جي جلال جي ڪري، محبوبن جي هيبت جي ڪري، يا مصطفيٰ ڪريم جي ذات بابرڪات جي حياء جي ڪري محبوبن ڏي نيڻ کڻي چتائي ڏسي نه سگهنداسين. حياء جي ڪري خود بخود ڳاٽو جهڪي ويندو هيو. سبحان الله. منهنجا دوستو، ته اهو حياء جنهن جي اندر ۾ هجي، جنهن جي اندر ۾ حياء هجي، ان جي اندر ۾ ايمان آ، ۽ جنهن جي اندر ۾ ايمان آ ان جي جاء جنت آ. سبحان الله، سبحان الله. حضرت سيدنا ابو بڪر صديق ٿو فرمائي، خطبو ڏيندي تقرير ڪندي سهڻي صديق اڪبر فرمايو، يا معشر المسلمين استحيوا من الله فوالذي نفسي بيده اني لأظل حين اذهب الي الغائط في الفضاء متقنعا بثوبي استحياء من ربي عز وجل. واهه سهڻا صديق تنهنجو حيا. ها حضرت صديق اڪبر ٿو چوي اي مسلمانن جي جماعت الله کان حياء ڪيو، مون کي قسم آ ان رب جي ذات جو جنهن جي هٿ ۾ منهنجي جان آ ته مان جڏهن به کلي ميدان ۾ قضا حاجت جي لا پيشاب يا پائخاني جي لا ويندو آهيان ته پنهنجي پالڻهار کان حياء ڪندي ڪپڙي جو ڍڪ ڪري پو ويندو آهيان. اگهڙ ڪيئن کولي ويهان، منهنجو رب ڏسي رهيو آ. پنهنجو پاڻ کي لپيٽي ڪپڙي ۾ پو پنهنجي حاجت پوري ڪندو آهيان جو مون کي منهنجي رب جي ذات جو حياء اچي ويندو آ. سبحان الله. سبحان الله منهنجا دوستو حضرت عمر فاروق سهڻو ٿو فرمائي ته جنهن جو حياء گهٽجي ويو ان جي پرهيزگاري گهٽجي وئي ۽ جنهن جي پرهيزگاري گهٽجي وئي ان جي دل مري ويندي آ. جنهن ۾ حياء گهٽجي ويو نه ان جي دل مري ويندي. جنهن جي دل زنده هوندي ان جي اندر حياء هوندو آ. سبحان الله منهنجا سهڻا حبيب مديني وارا سائين ويٺا آهن پنهنجي حويلي پاڪ جي اندر حضور عليه الصلوة والسلام ويٺا آهن. اما عائشه سائڻ ٿي روايت ڪري حبيب ڪريم ويٺا هيا، محبوبن جي ٽنگ مبارڪ تان ٿورو ڪپڙو سرڪي ويو. حضور ويٺا رهيا، حضرت ابوبڪر آيو، حضور جيئن ويٺا ها تيئن ويٺا رهيا، حضرت عمر آيو، حضور جيئن ويٺا ها تيئن ويٺا رهيا، حضرت عثمان غني آيو، محبوبن ڪريمن يڪدم ڪپڙو ڍڪيو سڌا ٿي ويهي رهيا. جيڪو ٽنگ مبارڪ تان ٿورو ڪپڙو سرڪيل هو انهي کي پلو سان ڍڪيائون، سڌا ٿي ويٺا. اما جيڏي مهل صحابي موٽي ويا، حبيبن ڪريمن کي اما عائشه سائڻ ٿي عرض ڪري، يا رسول الله، ابوبڪر آيو، عمر آيو، توهان ائين ئي ويٺل رهيو، عثمان غني آيو، توهان پنهنجا ڪپڙا سڌا ڪري ويٺؤ، ڳالهه ڇا هئي؟ پاڻ فرمايائون ته اي عائشه، عثمان کان مان ڪيئن نه حياء ڪيان جو. وڏي حياء وارو آ، پوء هن کان رب جا ملائڪ به حياء ڪندا آهن، ان جي ڪري مان عثمان کان حياء ڪيو. سبحان الله. حضرت عبدالله بن عباس ٿو چوي، عرب ۾ ائين هوندو هو جو حمام ٺهندا ها، غسل خانا، هاڻي ته غسل خانا شهرن ۾ به آهن جتي ماڻهو وهنجندا آهن وڃي، ڪمرا آهن ننڍڙا بند ٿيل آهن، شاور آ گرم ٿڌي پاڻي جو، پر اڳي ائين هوندو هو جو تلاء حوض ٺهيل هوندا، پوء ماڻهو اتي وڃي وهنجندا هيا ته پوء ڪپڙا لاهي ڪناري تي رکندا ها، بغير لباس جي وڃي وهنجندا هيا. حضرت عبدالله بن عباس ٿو فرمائي، اني استحي الله ان يراني في الحمام متجردا، بغير لباس جي حمام ۾ وڃان مون کي منهنجي رب کان حياء ٿو اچي. بغير لباس جي حمام ۾ نه ويندا هيا. منهنجا دوستو، حبيبن ڪريمن فرمايو ته جڏهن توهان ماڻهن جي سامهون هجو ته پنهنجا ڪپڙا ڍڪيو، پنهنجي اگهڙ ظاهر نه ڪيو. صحابن چيو، يا رسول الله، ڀلا جي اڪيلا هجون، ڪير به ڏسڻ وارو ڪونهي، اڪيلا هجون، جي ڪپڙا بدن کان ڌار ٿي وڃن ته پوء انهي جي باري ۾ ڇا ٿا چئو؟ پاڻ فرمايائون، جي ماڻهن کان حياء ڪري ڪپڙا ڍڪيندا آهيو، پر الله ته وڌيڪ حقدار آ جو رب کان حياء ڪيو. جي ماڻهن کان ڪپڙا ڍڪيو ٿا ته رب جي. ذات جو حياء ڪندي پنهنجا ڪپڙا نه کوليندا ڪيو، اگهڙ ظاهر نه ڪندا ڪيو. ڀلا ٻيو ڪو انسان ناهي، پر رب جي ذات ته توهان کي ڏسي رهي آ. ڳالهه سمجهو ٿا؟ ها، ڪوشش ڪيو حمام ۾ وڃو، غسل ڪيو ته ڪپڙا ڍڪي، ٻيو نه ته انگوڇو ٻڌي گوڏ ڍڪي پوء غسل ڪندا ڪيو. ۽ حمامن جي اندر گهڻو ڪري جنات ۽ شياطين، شرير شيطان جيڪي آهن اهي حمامن ۾ غسل خانن ۾ رهندا آهن. پوء جيڏي مهل ڪو بنا لباس جي اندر داخل ٿئي ٿو ته پوء انهن کي جيڪي اهي شرارتون حرڪتون ٿين ٿيون جنات جون، گهڻو ڪري سبب اهو هوندو آهي، خاص ڪري عورتن کي. عورتون جڏهن بغير لباس جي حمام ۾ وڃن ٿيون پوء اتون کون اهي شياطين انهن سان حرڪت ڪن ٿا ۽ پوء ڪڏهن مٿي ۾ سور، ڪڏهن پيٽ ۾ سور، ڪڏهن ٽنگن ۾ سور. عورتن کي جيڪي اڪثر بيماريون ٿين ٿيون اهي شرير شيطان ۽ جنات جو اثر هوندو. پر جيڪڏهن شرعي طريقي مطابق، اسلامي حڪم مطابق پنهنجي بدن کي ڍڪي ستر پوشي ڪري غسل ڪيو وڃي ته الله تبارڪ و تعالي جل شانه ان کي ان شرير قوم کان رب محفوظ رکندو. چو صلي الله عليڪ يا رسول الله. حياء مردن کي به رکڻو آ پر عورتن کي وڌيڪ حق آ حياء رکڻ جو. عورتن کي اما جيجل او منهنجي ادي ڀيڻ پنهنجو مٿو نه اگهاڙو ڪر، ڇو ته عورت جا وار به اگهڙ ۾ شامل آهن. مٿي جا وار ظاهر نه ڪر، جيڪڏهن تنهنجي اندر ۾ حياء آهي ته پنهنجي مٿي کي پنهنجي رئي سان حياء جي پردي سان چادري سان ڍڪي هل. عورت حيادار جو ڪم آ ته ڪڏهن به پنهنجو سينو کولي نه هلندي آ، پنهنجي سيني جي مٿان رئو ورائي هلندي آ. حيادار عورت جو ڪم آ جو رستي جو وچ وٺي نه هلندي آ، پر رستي جو ڪنارو وٺي پاسڙو وٺي هلندي آ. حيادار عورت جو ڪم آ جو عطر خوشبو اهڙي نه لڳائيندي جنهن جي خوشبو پري پري تائين پکڙجندي هجي، اهڙو عطر نه لڳائيندي حيادار عورت اهڙو زيور نه پائيندي جنهن جو واڄو ٿئي. پيرن ۾ گهنگهرو ٻڌي، جهنڪار ٻڌي، پازيب ٻڌي رستي ۾ هلي ٿي، انهي گهنگهرن جي ڇنڪار تي ماڻهو متوجه ٿا ٿين. حيادار عورت جو اهو ڪم ناهي. حيادار عورت برقعو ڍڪي هلندي، پر سڌي قد واري به ڪٻي ٿي گردن جهڪائي هلندي، جيئن ماڻهو سمجهن ته ڪراڙي ٿي وڃي. حضرت پير مٺا سائين فرمائيندا ته عورت کي کپي ته پيرن ۾ به جورابا پائي پوء گهر کان نڪري. منهنجا دوستو، الله تعالي جي قرآن ۾ ٻن نياڻين جو ذڪر آ، ٻن نياڻين جو سورة قصص جي اندر، جيڪي حضرت سيدنا شعيب عليه السلام جون نياڻيون هيون. حضرت شعيب جي نياڻين جو واقعو الله تعالي جل شانه قرآن ۾ بيان فرمايو، فجاءته احداهما تمشي علي استحياء. حضرت موسيٰ عليه السلام پرديسي بڻجي. ماء مدين وٽ جڏهن پهتو ته اهي نياڻيون ڪنارڙي سان ويٺيون هيون. ان ٻڪرين جو ڌڻ هو، انهن کي پاڻي پيارڻ جي لاء پاڻي پيارڻ جي لاء آيون. حضرت موسيٰ عليه السلام واٽهڙو پرديسي ٿي ان کوهه تان حضرت موسيٰ جو گذر ٿيو. ولما توجه تلقاء مدين، جڏهن اهو مدين ڏانهن رخ ڪري هليو حضرت موسيٰ عليه السلام، پوء ان کوهه تان اچي پاڻي پيتئين، پاڻي پي ۽ هڪڙي وڻ جي ڇانو ۾ حضرت موسيٰ عليه السلام ويٺو آ. ڏٺئين ته ماڻهو پاڻي ڀريندا هلندا پيا وڃن، پر ٻه نياڻيون هيون جيڪي پرديدار نياڻيون پاسڙو وٺيون ويٺيون هجن. حضرت موسيٰ عليه السلام ڏٺو، سمجهي ويو ته هي حيادار پرديدار نياڻيون آهن، جيڪي ماڻهن جي سامهون اچڻ نٿيون چاهين. وڃي پڇا ڪيائين ته توهان ڇو ويٺيون آهيو؟ چوڻ لڳيون ته ماڻهو مرد کوهه تي بيٺا آهن، اسان نياڻيون آهيون جو اسان جو ابو اکين کان وڏو آ، اسان پاڻي پيارڻ جي لاء آيون آهيون، ماڻهن جي رش هٽي ته پوء اسان پاڻي پيارينديونسين پنهنجي ٻڪرين کي. حضرت موسيٰ عليه السلام فرمايو ته ڀلا مان توهان کي توهان جي ٻڪرين کي پاڻي پياريان؟ چئي جي تون احسان ڪندي ته الله توکي ان جو ڀلو بدلو ڏيندو. پوء حضرت موسيٰ عليه السلام انهن نياڻين جي ٻڪرين کي پاڻي پياريو آ. پوء اهي نياڻيون جيڏي مهل واپس موٽي ويون، وڃي پنهنجي پيء سان حضرت شعيب عليه السلام سان ڳالهه ڪيائون ته بابا سائين هڪڙو نوجوان هيو جنهن اڄ اسان جي ٻڪرين کي پاڻي پياريو آ، پر وڏي حياء وارو هيو، وڏي ادب وارو هيو، گردن جهڪيل هيس، جيڏي مهل ڳالهايائين پئي، اسان جي هيڻي حال کي، مجبوري کي سمجهي ويو، جيڏي مهل اسان سان ڳالهايائين ته گردن هيٺ جهڪيل هيس، ڪنڌ مٿي کڻي اسان کي نه ڏٺائين. ها اهو آهي حياء. الله جي نبي حضرت موسيٰ جو حياء. پوء حضرت شعيب چيس ته هڪڙي نياڻي کي موڪليائين ته هاڻي وڃ ان نوجوان کي وٺي آ. پوء هڪڙي نياڻي حضرت موسيٰ وٽ آئي، فجاءته احداهما تمشي علي استحياء، اها هڪڙي نياڻي آئي پر هلي پئي ته حيادار بڻجي هلي پئي. ڪيئن پئي هلي جو رستي جو ڪنارو وٺي گردن جهڪائي پنهنجو پاڻ کي پورو برقعي ۾ پنهنجي پاڻ کي ڪپڙن کي لڪائي ڪري پاڻ کي ڪپڙن ۾ لڪائي حيادار بڻجي هلي آ. انهي نياڻي جي هلڻ ۽ حياء واري وکن کڻڻ جو ذڪر رب پنهنجي قرآن ۾ لکي ڇڏيو. پوء حضرت موسيٰ عليه السلام کي چيائين ته منهنجو بابو توکي گهرايو آ، منهنجي ابي توکي سڏيو آ، چوي ٿو ته هلي آ، ان ابي يدعوڪ ليجزيڪ اجر ما سقيت لنا. جيڪو تو اسان جي ٻڪرين کي پاڻي پياريو آ، منهنجو بابو انهي جي توکي مزوري ڏيڻ ٿو چاهي. سبحان الله. نياڻيون پيون چون وابونا شيخ ڪبير، اسان جو ابو تمام وڏي عمر جو آ، وڏي ڄمار وارو آ، انهي بابي سائين توهان کي گهرايو آ. حضرت موسيٰ عليه السلام چيو ته او بي بي هاڻي هيئن ڪر جو مان تنهنجي اڳيون ٿو هلان تون منهنجي پٺيون هل، ڇو ته عورت اڳيون هلندي ته ضرور ان جي بدن تي ڀلي ڪپڙن ۾ برقعي ۾ ڍڪيل آ پر ان جي ڪپڙن تي نظر پوندي. الله جي پياري حضرت موسيٰ ڪليم الله فرمايو ته مان اڳيون ٿو هلان تون پٺيون هل جيئن منهنجي تنهنجي بدن جي مٿان نگاهه نه پوي. पोइ उहा रस्तो पोयों ॾसींदी पई हले, हाणे साॼे हल, हाणे खाॿे हल, हिन पासे असांजो घर आहे। उहा हले पुठियों पई रस्तो हज़रत मूसा खे ॾसींदी पई हले, मूसा कलीमुल्लाह अॻियों पियो हले। हा ओ मुसलमान, कुझु पंहिंजे अखियुनि खे बि ॾिस। हा अमड़ियूं भेनरूं, कुझु तव्हां पंहिंजे हाल खे बि ॾिसो। हयादार मर्द जो कमु छा आहे, हयादार औरत जो कमु छा आहे? मुंहिंजा दोस्तो, हज़रत मूसा कलीमुल्लाह कीअं पराई न्याणी खां हज़रत मूसा अलैहिस्सलाम कीअं हया वारी चाल हलियो। ऐं क़ुरान में रब इहो लिखी करे उम्मत मुहम्मदी खे सबक़ु सेखारियो त हीअं परायुनि न्याणियुनि जो हया कबो आहे। वदा अखि खे बुरो न बना, बेहयाई वारियूं नज़रूं न कर। जे दुनिया नथी ॾिसई पर रब त तोखे ॾिसे थो। पर हाणे हे मर्ज़ जेको लॻो आहे मुसलमाननि खे वरी मोबाइल जो। हा वॾी बीमारी आहे, वॾो मर्ज़ लॻो आहे। कई इज़त वारनि घरनि जे अंदरि खाट लॻी विया। ओ अदा, ओ मुंहिंजी अदी, ओ मुंहिंजा भाउ, ओ मुंहिंजी भेण, बराबर मोबाइल। या अल्लाह ताला मोबाइल हिकिड़ो ज़रियो बनाए ॾिनो आहे इतिसाल जो, ॻाल्हाइण जो, हाल अहवाल वठण जो। पर उनजो मक़सदु इहो न आहे त उनखे तव्हां बेहयाई में इस्तेमालु कयो। इन मोबाइल खे हयादार उहो आहे जेको हया वारे तरह सां इस्तेमालु करे। अॼु तव्हां वाइदो कयो आहे न त हयादार थी गुज़ारींदव। हा हयादार जो कमु इहो त कोन्हे, हयादार जो कमु इहो त कोन्हे जीअं पंहिंजो परावन औरतुनि सां वेठो कचहरी करी। हा ईअं करे त ज़ाल घर मां कढी छॾेसि। रेस जी ॻाल्हि सची आहे, चए थो पहिरीं त पंहिंजे घर वारियुनि खां वठिजनि न मोबाइलूं। सम्झो था मुंहिंजा दोस्तो, वरी इहे परायुनि औरतुनि सां कचहरियूं कनि, मायूं परावन मर्दनि सां गुफ्तगू कनि, वरी इन्हनि में तस्वीरूं रखियूं वेठा आहिनि, फिल्मूं रखियूं वेठा आहिनि, अलाए छा जो छा ख़रेबत लॻी पई आहे। ओ मुसलमान, जे तूं हयादार आहीं त इहे ख़ुराफ़ात छॾ। जेकॾहिं तूं मुंहिंजो मुरीद आहीं सचो त पोइ इहे जेके नंबर अथई न फालतू, इहे डिलीट कर। इहे नंबर डिलीट कर ऐं इहे राबता टोड़। राबतो रखी त मदीने वारे साईं सां दिलि जो राबतो। हा सुभान अल्लाह। दिल वारी मोबाइल जेका आहे न, दिल वारी मोबाइल अस्सलात वस्सलाम अलैक या रसूल अल्लाह जी घंटी लॻाए त इहो तुंहिंजो आवाज़ गुंबदे ख़दरा में पहुची वियो। हा लऊं तहीं सी लाए जे लऊं लॻे लाल थी, ॿिए सी लऊं मलाए मतां कस लॻी कारो थिए। लऊं लाई त मदीने वारे साईं सां लाए, लऊं लाई मोहब्बत रखी त पंहिंजे मुर्शिद कामिल सां रख। हाणे हींअर निमाज़ पे पढ़ीसीं मोबाइलूं पे वॻियूं। ॿेली इहा त महिरबानी कयो जो मस्जिद में अचो त मोबाइल त बंदि कयो न। हिकिड़ो त पंहिंजे मोबाइल जूं जेके घंटियूं अथव न, उन्हनि घंटियुनि में ॻाइण वॼाइण सुरूद वारी का बि घंटी न रखो। अमल कंदव, अमल कंदव। ॻाइण वॼाइण इहे गाना ख़तमु कयो। ॿियो वरी रखनि था उन में नातूं, क़ुरान जूं आयतूं, बांगूं, कोम हलियूं बांगूं। हमरा काकूस में वेठो आहे मोबाइल खीसे में, उते जो घंटी आई त उहा साईं क़ुरान जी आयत काकूस में पई पढ़िजे। इहो हया वारा ईअं कंदा आहिनि छा? हया ईअं सेखारे थो? वरी साईं उहो ॻाइण वॼाइण जी घंटी लॻल आहे, مسجد ۾ بيٺو آ ۽ شروع ٿي ويو شمن ميرالي جو راڳ. الله جي گهر ۾ نماز پڙهندي هاڻي سي بند به ڪيئن ڪري نماز ۾ بيٺو آ. هاڻي اها پئي ڀلي گهنٽي وڄي، هوريون پريون به نڀاڳو اهڙو ڪو لڳو آ، نٿو کڻي ويچارو مجبور آ يا نماز ۾ آ يا ڪو مشغول آ، ڀلا هينئر نه کنئي ته 5 منٽ ترسي کڻي صبر ڪري پوء ڳالهايان، نه هڪڙي ڇٽي ته وري ٻي، ٻي کان ٽين، ٽين کان چوٿين، اها به بي حيائي آ. هڪڙو ڀيرو گهنٽي نه کنيئي ته معنيٰ ويچارو مجبور آ، ڇڏي ڏيوس 5 منٽ، 10 منٽ، 15 منٽ متان نماز پڙهندو هجي. اچي جو شروع ڪندا، مون کي به ائين تنگ ڪندا آهن. هڪڙو ته آهي خدا جو ٻانهو، الله ان کي خوش ڪري، ڏاڍو دل دعائون ڏيندي اٿس. جيڏي مهل مان ويهندس تقرير تي اوڏي مهل مس ڪال هڻندو، جيڏي مهل ڪو لکندس ويهي اوڏي مهل مس ڪال، وري مان ڳالهايانس بند ڪري ڇڏيندو. هاڻي مان هن کي لڌو آهيان مذاق جي لاء، آهي به سڏائيندو مان مريد آهيان تنهنجو، منهنجو تون مريد نه ٿين ها ته سٺو هيو. ڪيڏي مهل ماڻهو لکي ٿو ويٺو، ڪيڏي مهل نماز ۾ آ، ڪيڏي مهل پنهنجي ورد وظيفي ۾ آ، ڪيڏي مهل ڪهڙي حال ۾ آ، اوڏي مهل سي هڻ هڻان هڻ هڻان. مان توهان کي عرض ٿو ڪيان، جڏهن ڪو مسئلو پڇڻو آ، ڪا دعا گهرائڻي آ، بيشڪ ڳالهايو، مان توهان جو خادم آهيان. هروڀرو فونون ڪري مون کي تنگ نه ڪندا ڪيو. هڪڙو وري پيو چئي سي مس ڪال ته قرآن ۾ لکيل آ نه، مس ڪال قرآن ۾ لکيل، مون چيو ڪٿي آ قرآن ۾ مس ڪال؟ چي هو ڪونهي مس ڪال ذرتن خير يره. اهڙا خدا جا ٻانها منهنجا دوستو، ته اهي مس ڪالون نه ڏيو، ڪنهن کي اذيت پهچائڻ، ڪنهن کي ايذاء پهچائڻو آهي، ڪنهن جي خلوت ۾ خلل وجهڻو آهي. منهنجا دوستو، جڏهن ڪا ضروري ڳالهه ڪرڻي آهي ته بيشڪ ماڻهو ڪري. اها فون هن دور ۾ الله جي نعمت آهي، رب جي نعمت آهي. ان نعمت کي زحمت نه بڻايو، نعمت کي پنهنجي لاء عذاب جو ذريعو نه بڻايو. ۽ ٻيو، جيڪڏهن توهان نماز ۾ بيٺا آهيو، توهان کي حق ته ائين آهي ته مسجد ۾ اچڻ کان اڳ ۾ توهان پنهنجي موبائل بند ڪري ڇڏيو، مسجد ۾ بند هجي. ڀلا جيڪڏهن وسري وئي، انسان ويسر جو پتلو آهي، جي ويسر ٿي وئي ۽ نماز ۾ شروع ٿي ويو، جي وڄڻ لڳي آهي ته هاڻي توهان کي خبر آهي نه ته ڪهڙي بٽڻ سان رنگ بند ٿيندي آهي، کيسي ۾ هٿ وجهي ان بٽڻ کي هڻوس، ان سان توهان جي نماز ڪونه ڀڄندي، يا مان توهان کي اجازت ٿو ڏيان. نماز پڙهندي ۾ جيڪڏهن گهنٽي وڄي پئي آهي ته پوء کيسي ۾ هٿڙو هڻي ۽ ان بٽڻ کي بند ڪيوس. وري جي پريون نٿو مڙي بي حياء وري هڻي ته وري بند ڪيوس. ڳالهه سمجهو؟ انهي سان جو هيئن جو وڄندي نه پئي، توهان جي نماز به خلل پوندو ۽ جيڪي بيٺا آهن جيسيتائين آواز ويندو انهن ٻين نمازن جي نماز به خراب ٿيندي. ڳالهه سمجهو؟ عمل ڪندؤ؟ ۽ اما سائڻ جو پنهنجي رهائش جو حجرو حضور جن جي مزار ٺهي ته هيئن ڪيائين جو وچ ۾ پارٽيشن ڏنئي، هڪڙي پاسي ڏون مزار، ٻئي پاسي ڏون اما جي رهائش. پوء چئي ٿي ته مان حضور جي مزار واري حصي ڏي به ايندي ويندي هيس، جيئن گهر ۾ رهندي هيس. چوندي هيس ته هي منهنجو ور آ، منهنجو گهوٽ آ، ان جي مزار آ. وري جيڏي مهل منهنجي بابي ابو بڪر جي قبر بڻي، اما فرمائي ٿي ته ائين ئي نارمل ڪپڙن ۾ ايندي هيس، جو چوندي هيس هڪڙو منهنجو ور آ، ٻيو منهنجو ابو سائين آ. فلما دفن عمر معهم فوالله ما دخلته الا وانا مشدودة علي ثيابي حياء من عمر. اما سائڻ جي فرمائي مون کي قسم آ الله جي ذات جو ته جڏهن عمر دفن ٿيو، جڏهن عمر فاروق جي قبر ان حجري ۾ ٿي ته هاڻي عمر کان مون کي حياء ايندو هو. چيس ته برابر هڪڙو ته ابو آ، ٻيو منهنجو ور آ، پر عمر به اتي انهن سان گڏ آ، ان جي ڪري مان پردو ڍڪي پوء ان حجري جي حصي ۾ ايندي هيس. مزارن جي اڳيان به عمر جي قبر کان به حياء ڪندي هيس. او منهنجي ادي، او منهنجي ڀيڻ، تون جو قلندر جي مزار تي نه پردو آ نه ستر آ، منهن کولي جو بزرگن جي مزار تي ٿي وڃين، توکي ڪنهن اجازت ڏني آ؟ او منهنجي ادي، توکي ڀٽائي جي قبر تي ائين وڃڻ جي اجازت ڪنهن ڏني آ؟ تنهنجي منهنجي اما عائشه صديقه سانئڻ ته فرمائي ٿي، مان جڏهن ويندي هيس ته عمر ڌاريو مرد آ، ان جي ڪري مان ان کان حياء ڪري الله جو قسم آ فوالله ما دخلته ڪڏهن به مان داخل نه ٿيس بغير پردي جي، الله جو قسم آ ڪڏهن به حجري جي انهي حصي ۾ نه ويس، ڇو ته عمر اتي دفن ٿيو آ، عمر جي قبر کان به مون کي حياء اچي ويندو هيو. هاڻي سائين درگاهن تي وڃي ڏسو نه، بس ڀرجي ٿي اچي ڪراچي کون ته هڪڙو مرد آ ته باقي 49 مايون. ۽ مزارن تي وري ائين ٿيون اچن جيئن ڪنهن شاديء تي وڃبو آ، هار سينگار ميڪ اپ ڪري پوء ٿيون اچن. اڙي قبر تي اچڻ، مزار تي اچڻ عبرت جي جاء آ، سبق پرائڻو آ، يا ڀلا جي اهل دل آهين ته فيض حاصل ڪرڻو آ، وليء جي قبر تي اچي فيض روحانيت حاصل ڪبي آ، اتي حسن جي نمائش ڪرڻ يا اتي هار سينگار ڪرڻ، ميڪ اپ ڪرڻ جي ڪهڙي ضرورت آهي اتي وڃڻ جي؟ او منهنجي ادي، او منهنجي ڀيڻ، الله جو خوف رک، حيادار بڻجي وڃ، ڇو ته حيا واريون عورتون قيامت جي ڏهاڙي سيده فاطمة الزهرا سان گڏجي جنت ۾ وينديون. ها؟ چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله. ٻڌو. ٻڌو، ڳالهيون سمجهه ۾ اچنيو ٿيون نه؟ پنهنجي طبيعت ۾ حياء پيدا ڪيو، پنهنجي قول ۾ حياء پيدا ڪيو. ها، حيادار ماڻهو ڪڏهن گهٽيا لفظ نه ڳالهائيندو. حيادار ماڻهو ڪنهن کي گار نه ڏيندو. حيادار ماڻهو ڪنهن تي لعنت نه ڪندو. ها، اهو حياء آ جو برسر ممبر هن کي گار ڏي، هن کي گهٽ وڌ ڳالهائي، اهو حياء آ؟ ها؟ او منهنجا پرين پيارا، حيادار ماڻهو جي زبان ۾ حياء ظاهر ٿيندو، ان جي اکين مان حياء ظاهر ٿيندو، ان جي لباس مان حياء ظاهر ٿيندو، ان جي هلڻ مان حياء ظاهر ٿيندو. ڳالهه سمجهو ٿا؟ حياء جون مختلف صورتون توهان کي ٻڌايان. الله جي مخلوق تي حياء ڪيو. ڪو جانور جيت ڏسو نه، ان کي ڄاڻي واڻي نه لتاڙيو. ڪو پکي، ڪو جهرڪڙي ڪا رڙيون دانهون ٿي ڪري ته توهان رڪجي وڃو. هي ڇو ٿي روئي، ڇو ٿي دانهون ڪري؟ ڪو ٻچڙو ڪريل ڏسو، حياء ان کي سڏبو آهي، ان ٻچڙي کي کڻي مٿي ڪيو متان ٻلي کائي وڃيس. ٻارڙا گهلن ٿا هڪڙي ننڍڙي پکيئڙي کي ٻارڙن کان ڇڏائي، ائين نه ته وري ٻارن کي ٻه ٽي ٿڦڙون وهائي ڪڍو، نه، پيار سان انهن کي ڇڏائي مٿي رکو جيئن انهي پرندي جي جان بچي پوي. ٻليء جي مٿان رحم ڪيو، ڪيول جي مٿان حياء ڪيو، الله جي مخلوق جي مٿان پکيئڙا، جيت، جڻيا، انهن جي مٿان حياء ڪيو، ڪمزور ماڻهو، هيڻا ماڻهو، بيمار ماڻهو، انهن جي مٿان حياء ڪيو. ها، بني اسرائيلن جي هڪڙي عورت هئي، حديث پاڪ ۾ آ ته ٻليء کي ڪمري ۾ بند ڪري ڇڏيائين. نه ماني ڏنئيس، نه ڪو پاڻي ڏنئيس، ٻلي ويچاري اندر پيپٽ ڪري ڪري ميائو ميائو ڪري مري وئي. جيڏي مهل ٻلي موئي، ان ٻليء جي ڪيس ۾ الله تعاليٰ ان عورت کي جهنم جي باهه ۾ اڇلائي ڇڏيو. ها؟ هڪڙي بني اسرائيلن جي بدپيشه عورت هئي، جنهن ڪتي جي مٿان رحم ڪيو. ڪتو اڃارو هو، زبان ٻاهر نڪري آيس، هنپي پيو، رڙيون پيو ڪري. انهي مائي کي رحم اچي ويو، هيئن ڪيائين جو انهي ڪتڙي کي پاڻي پياري ان جو سر بچي پيو. الله تعاليٰ جل شانه انهي بدڪردار عورت کي ان ڪتي تي حياء ڪرڻ جي سببون رب ان کي جنت ۾ داخل ڪري. ڳالهه سمجهو ٿا؟ ها ڀلا جي حياء ناهي ته پوء جيئن وڻي تيئن ڪيو. حياء هوندو آ ته پوء سڀ ڳالهه هوندي آ. جي حياء ناهي ته پوء ڀلي ماڻهن جي سامهون جيئن ويٺو ڪري جيئن ويٺو ڪري ان کي ڪير روڪيندو؟ ها پوء منهنجا دوستو توهان فقير اڄ هن محفل ۾ وعدو ڪيو ته انشاء الله اسان اڄ کان وٺي حياء وارا ٿينداسين ۽ اهو جيڪو ڪجهه مون توهان جي سامهون اڄ بيان ڪيو ان ڪتاب تعليم و تربيت منجهان اهو ڪتاب تعليم و تربيت اهو جيڪي ڪجهه بيان ٿي ويو جي وسري وڃيو ته ان ڪتاب ۾ لکيل اٿو. اهو ڪتاب وٺو، پڙهو ۽ پنهنجي گهر وارن کي به پڙهي ٻڌايو، پنهنجي ٻچن کي پڙهي ٻڌايو، پنهنجي اوڙي پاڙي وارن کي پڙهي ٻڌايو. منهنجا دوستو، هي توهان جي لاء هي تربيت جو هڪڙو پنهنجو خزانو آهي توهان جي لاء. ڳالهه سمجهيو؟ اهو صرف مون هڪڙو اصول بيان ڪيو توهان جي اڳيان. مون ته سوچيو ته گهڻا اصول بيان ڪندس پر هڪڙي ۾ ئي رات لڙي وئي. ها؟ پوء ٻيو نه بيان ڪيو نه. بس ڀلا انهي هڪڙي تي عمل ڪيو. سمجهو ٿا؟ ۽ مون توهان کي عرض ڪيو ته اهو توهان هڪڙو اصول پوري زندگي ۾ توهان جي اکين اڳيون پيو ڦرندو چوڌاري. هڪڙو اصول جيڪڏهن انهي کي سمجهي ويو انهي تي عمل ڪيو ته انشاء الله توهان جي لاء جنت جا اٺ ئي در رب کولي ڇڏيندو. الله تعالي جل شانه شال اسان سڀني کي حياء وارو بنائي. الله تبارڪ و تعالي جل شانه شال اسان سڀني کي مديني واري سائين جي ڏسيل رستي تي هلڻ جي توفيق عطا فرمائي. رب ڪريم منهنجو چوڻ توهان جو ٻڌڻ پنهنجي بارگاهه ۾ قبول و منظور فرمائي. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه اجمعين. اللهم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين. اللهم اجعلنا من الراشدين. اللهم اجعلنا من عبادك الصالحين المخلصين المتقين. اللهم اجعلنا من الذين لا خوف عليهم ولا هم يحزنون. يا الله هن ساري جماعت تي راضي ٿي. يا الله اسان کي حياء وارو بنا. اسان جي زندگي جي هر معاملي ۾ اسان کي حياء نصيب ڪر. پنهنجي حبيب جي صدقي راضي ٿي. يا الله اسان جي جي ڳالهيون ٻڌيون اٿئون انهن تي عمل ڪرڻ جي توفيق عطا ڪر. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على نبينا.